بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، خوشی دی ݙینہوار ہے، ہیں خوشی دے ݙینہہ دے حوالے دے نال ہک ٻی خوشی دی ڳالھ ہے۔ خوشی دی ڳالھ ہے کہ ویلا منڈا دا ابا رات کوں 10 وڄے دے قریب اپݨے گھر آ ڳئے۔ ہک جھری ٹکا نہ لڳی پئی ہاسی، صحیح و سالم آ ڳئے۔ اچھا، اتھیں ہݨ ویڈیو دی بس کروں چا؟ نہیں تھی سڳدی۔ کمنٹ دے وچ ہک دوست آکھی پیا کہ سئیں تساں تھوڑی جہی ڳالھ کیتی ہے، ویلا منڈا دے بارے کوئی ڳالھیں ݙسائے نے، باقی اے ٻئے ٻئے ڳالھیں دے اتے ویڈیو the time, یعنی ان ریلیونٹ ڳالھیں۔ میں گزارش کراں کہ ہک جملے دے وچ کوئی ڳالھ نہیں ݙسائی ونڄ سڳدی۔ ڳالھ جو سمجھاوݨی ہووے نا، او تھوڑا جیہاں ٻیاں ٻیاں ڳالھیں وی کرݨیاں پوندن۔ یا اساکوں اتنی تاں گنجائش ݙیو چا کہ جیڑھی ڳالھ تساں سݨݨ چاہندو، اوں دے علاوہ ہی اساں کجھ ݙس سڳوں یا آکھ سڳوں۔ تہاݙی مہربانی ہوسی۔ اندھوں ہوں ڳالھ آلے پاسے رات کوں 10 وڄے دے قریب اے اطلاعات آوݨ پئے ڳئے ہن۔ قریبی ذرائع ہن جیڑھے ویلا منڈا دے کہ ویلا منڈا دا ابا آ ڳئے۔ میں ویٹ کریندا پیا ہمی، زیادہ کنے زیادہ معلومات آ ونڄن تے ولا ڳالھ سمجھ آ ونڄے۔ معلومات حالی وی ادھوریاں ہن، لیکن اے پکی ڳالھ ہے کہ ویلا منڈا دا ابا اپݨے گھر آ چکے۔ ویلا منڈا دے اکاؤنٹ توں ویڈیو لڳ چکی ہے۔ اچھا، ہݨ کیویں ول ہے؟ میں اپݨی ویڈیو دے وچ ݙسیا کہ ترے یا چار ݙینہواراں دے بعد او خیر صلاح نال اپݨے گھر آ ویسی۔ خیر صلاح نال ہی آ ڳئے، چار ݙیہاڑے نہ، پنج ݙیہاڑے دے بعد گھر آئے۔ میں ایں ڳالھ دے اتے سب کنے پہلے ویلا منڈا کوں، اوندے خاندان کوں، اوندے وسیب کوں مبارکباد ݙینداں کہ حاجی صادق حسین خیر صلاح دے نال گھر ول آئے۔ مبارکی میں خود فون دے اتے ݙیواں حاجی صادق کوں، لیکن اوندا نمبر آف ویندا پئے۔ اچھا، ݙوجھے نمبر دے اتے حکومت پنجاب پین گھدے، پنجاب پولیس نے پین گھدے، ادارے سارے متحرک تھین، مل کے انہیں جیڑھی کوشش کاوش کیتی ہے، اوندے وچ آفیسرز ہن، اوندے وچ سیاستدان ہن، اوندے وچ وسیب دے کوئی وݙے چھوٹے ہن، پولیس دے نوجوان ہن جیڑھے اسپیشلی، انہیں سارے کوں مبارکباد کہ انہیں بحفاظت مغوی کوں جیڑھا ہے نا او ریکور کر گھدے۔ اچھا، خبر اے ہے کہ اے بندے جیڑھے اغوا کار ہن، اے شادن لنڈ دے ہن۔ انہیں باقاعدہ ہک پلاننگ دے تحت کہ ایں بندے کوں چاوݨے اور انہیں کنے پیسے گھنݨ تے اے منصوبے دے اتے عمل کیتے۔ منصوبہ اے ہا کہ انہیں مکان آن گھدے کوٹ ادو دے وچ۔ کوٹ ادو دے وچ مکان گھن کے اوندے رہائش اختیار کیتی نے۔ تہاݙا چینل وکھری ڳالھ، او پہلا چینل آ جئیں تہاکوں سی سی ٹی وی فوٹیج ݙکھلائے ہن ویلا منڈا دے گھر دیاں۔ اور انہیں سی سی ٹی وی اچ اے ݙکھلایا ڳیا کہ اے بندے پنج ݙینہوار پہلے انہاں دے گھر آئن، انہاں دے نال ٻیٹھے کھڑے وی ہن، پاݨی کانجی وی پیتے نے، ویڈیو سیلفیاں وی بݨوائے نے۔ مقصد اے ہا کہ اساں لوکیشن اپݨے اکھیں دے نال ہک دفعہ ونڄ کے ݙیکھ گھنوں۔ پنج ݙینہواراں دے بعد اے ولا ڳئن۔ اوں ویلے جیڑھے ویلے ویلا منڈا سعودی عرب واسطے روانہ تھی چکا ہا، انہیں اپݨے منصوبے دے اتے عمل کیتے۔ ٻہوں سارے لوگ موجود ہن جیڑھے اتھاں او اینکوں پرینک سمجھدے رہ ڳئن۔ اور شاید حاجی صادق نے وی اینکوں پرینک سمجھا ہووے۔ اوہی مدافعت نہیں کیتی، کہیں مدافعت نہیں کیتی، آرام نال او گھن کے او ڳئن پئے۔ انہیں دے پلاننگ کنوں اے سامݨے آندے کہ انہیں ٻنہیں بندیں کوں انوالو کیتا ہویا، تھوڑا جہاں اڳوں ونڄ کے اوندا موٹر سائیکل سٹ گھتے نے، کیونکہ موٹر سائیکل ہووے، موبائل ہووے یا کوئی بھی چیز ہووے، اے چیزاں بندے کوں ٻدھوا سڳدیاں۔ اتنی شعور انہیں اغوا کاریں کوں جیڑھا ہے ہا پیا۔ ہݨ اساں اینجھے لوگ ہیسے، اساں نوں اے تلی دے اتے جو ڄا ونڄے۔ اساں جو اڄ شام کوں کݨک چھٹی ہے رڑ زمین دے وچ، اے سویرے سٹے کڈھی کھڑی ہووے، پکی وی کھڑی ہووے، تاں اساں کپوں ہی سہی ہے۔ ایں کائنی ہوندا رہندا۔ پولیس کوں اے مسئلہ درپیش آ کہ اساں اوں ٹکاݨے تک کیویں پڄوں۔ پولیس انتظار کریندی رہ ڳئی کہ اغوا کار کہیں دے نال رابطے دے وچ آون، کہیں نال رابطہ کرن۔ بالآخر او رابطہ تھئے، انہیں پیسے منگے۔ پیسے the amount نہیں پئے ݙسیندے۔ بعض ذرائع دے مطابق 30 لکھ روپے انہیں منگے، لیکن اے ٻہوں تھوڑے پیسے ہن، یا تاں ݙسایا گھٹ ویندا پئے۔ بہرحال انہیں پیسے منگے۔ ہݨ پولیس دے واسطے خوشی دی ڳالھ اے ہے کہ اے پیسے ݙیویسن جیڑھے آدمی کوں، اے پیسے اساں کوں ہوں ٹھکاݨے تک گھن کے ویسن۔ پیسے آخر بندہ پچیسی تاں سہی، بندہ ویسی تاں سہی۔ اساں اوں بندے کوں تاں ݙیکھ سڳدوں نا، پیسے گھن کے جیڑھے ویلے او ویسی۔ بندہ آئے، اوں پیسے گھدن، پیسے گھن کے جیڑھے ویلے او روانہ تھئے، پچھے او پولیس دی اکھ دے وچ آ ڳئے۔ جتھاں ٻیٹھے، جیندے نال ٻیٹھے، جیݙے ڳئے، پولیس اونکوں ݙیہدی رہ ڳئی ہے۔ او وی سیاݨا ہا، ہک ݙو ݙیہاڑے ایݙے اوݙے رلدا رہ ڳئے۔ اوندے بعد او ہوں ٹھکاݨے تے پہنچے جتھاں ڈاکو رہندے پئے ہن۔ ہݨ پولیس کوں مسئلہ درپیش اے ہا کہ اساں آپریشن جو کروں انہیں ڈاکوؤں کوں قابو کرݨ واسطے، اے مسلح ہوسن، مسلح ہوسن تاں لامحالہ جیڑھا مغوی ہے اونکوں نقصان پہنچا سڳدن، کیونکہ جیڑھے ویلے اپݨے پیر سڑدن ٻلی دے، او ٻالیں کوں تلے ݙیندی ہے چا تے۔ حاجی صادق دی پرواہ توں نہ کائنا کرݨی ہے پچھے۔ مسئلہ پولیس کوں اے درپیش ہی ہا۔ پولیس نے کہیں بہانے دے نال انہیں کوں مکان دے وچوں، کمرے دے وچوں کڈھے، تاکہ او مغوی کنے سیپریٹ تھی آون، ولا اساں انہیں کوں سنبھالوں۔ پولیس نے کامیاب آپریشن دے ذریعے انہیں چارے ڈاکوؤں کوں مار ݙتے، فل فرائی۔ ہک آدمی انہاں دے وچوں نکلݨ وچ کامیاب تھی ڳئے۔ اے فوٹو تساں ݙیہدے پیو، اے جیڑھے ہلاک شدگان ہن، ایکوں ٻوٹے شوٹے ݙسدن، ایویں کوئی غیر آباد جیہاں علاقہ۔ اتھائیں انہاں دیاں جیڑھے ہن، او لاشاں پئین تھیاں۔ بہرحال، چاچا حاجی صادق چار بندیاں دا سر کھا کرے گھر ول آئے کامیابی نال۔ میکوں جیڑھی خوشی دی ڳالھ لڳی ہے، حاجی صادق دا گھر ول آوݨ تاں خوشی دی ڳالھ ہے ہی ہے۔ ٻی خوشی دی ڳالھ ہے کہ حاجی صادق دی اماں، جیڑھی شاید ناراض ہے حاجی صادق کنوں، او حاجی صادق کوں وصول کرݨ واسطے گھر آئی کھڑی۔ چاچا نجو جیڑھا عرس پڑھدا ݙینہہ سارا بھتریجے دے وچ بھرا دے وی، او ہی گھر آیا کھڑا۔ ہک ٻئے کوں ملے وی ہن، مبارکباد وی آکھی نے، رنے پٹے وی ہن، لیکن اے اساݙی معاشرت دا جیڑھا ہے نا خوبصورت چہرہ ہے، رنگ ہے کہ اساں جتنا ہی بھڑے کھڑے ہوں آپس وچ، 100 اختلافات ہون ساݙے اپݨے، لیکن ݙکھ دے ویلے اساں بالکل ہر شے بھلا کرے ایویں نال کھڑے ہوندوں تھے۔ میکوں ایں چیز اتے بڑی خوشی تھئی ہے کم از کم۔ اچھا، ہݨ ڳالھ اے ہے کہ پولیس نے آفیشلی کوئی حالی تک بیان نہیں ݙتا، پریس کانفرنس نہیں کیتی، میڈیا کوں مطلب اپݨے بیان جاری نہیں کیتا۔ ویڈیوز وغیرہ اچ انہیں کوں علیحدہ ݙٹھے سے، او اوندے وچ ناں ݙسیسن، انہیں بندے دا کوئی ریکارڈ ہے، جیڑھے اغوا کار ہن، او ݙسیسن، پراپرلی او بندے ہن کتھوں دے، اے ݙسیسن۔ تے جیڑھے پیسے ݙتے ڳئے ہن، او حالی ریکور کرݨ باقی ہن۔ بندے کوں تاں مار ݙتا ڳئے، پیسے جیڑھے ہن، او کݙے ڳئے ہن، کائیں کنے ہن، انہیں کوئی ڳولݨا حالی باقی ہے۔ بھلا میں ݙسیندا جلاں کہ ویلا منڈا دا ابا بخیر و عافیت اپݨے گھر پہنچ چکے۔ ایں چیز دی ویلا منڈا ہوریں کوں مبارکباد تھی ڳئی، تہاکوں مبارکباد تھی ڳئی۔ تے ٻی ڳالھ ہے، میں شام کوں اڄ ولا اپݨے گھر روانہ تھیندا پیاں، میݙے بخیر سفر دی وی دعا منگسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رہو، وسدے رہو۔ جتھ پیر ہوئے اتھیں خیر ہوئے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔